ݙیکھ یار، یکا لونگ پوݨا کٹھا تھیا ٻیٹھے۔ سمجھ نہیں آندی، یکے لنڈے کٹھے تھئے ٻیٹھن۔ جیڑھا ساکوں گھور گھور کھڑا ݙیہدے۔ میں ٻولوں کہ سردار صاحب مخبری والا ہے، مکئی بھیڄے۔ ایہو پکڑ آ، ایہو ونڄ پکڑ۔ ٹھیک ہے سر۔ بݨے نے ایہو ونڄ۔ میں آپ پکڑے۔ ڳچی کولوں پکڑی آندی۔ گودے، گودا، خیر ہووے، اللہ خبر ولا ولا ݙیہدا کھڑے، طبیعت نال بچے خراب ہے۔ خیر ہے، ہاں، خیر ہے۔ توں کیوں ولا ولا سارا اساں تہاݙے کول داݨے گھندے کھڑے ہیں۔ ادا توں ویندا پئیں، کیڑھی مخبری دا، کیندا بندہ ہے؟ بھائی جان، ݙیکھݨ کھڑ ڳیا۔ کیوں ݙیکھݨ کھڑ؟ بندہ تے ݙیکھ ہی جُل لائی دے سردار کول۔ تاں جُلاں۔ ادا گودے کول جُل۔ فائدہ نہیں۔ توں جُل سردار ساݙے کول جُل، توں وجہ۔ میں سردار تیرے کول داݨے گھندا کھڑاں۔ داݨے نہیں گھندا کھڑا، توں جُل، توں کیوں نہیں رہا اللہ دا بندہ؟ گھور کے ݙیہدا کھڑا ہے۔ بندہ دی دید ونڄݨی پوندی ہے، ݙیکھݨ کوئی جرم ہے؟ بھائی جان، جیڑھی کیا تیرا پتہ ہے؟ ساکوں ݙسو جد۔ اے پیو بݨوا ڳیا وی، بھلا دے پھر۔ اے اکھیں دی کیا رکھݨ؟ کاہے کولوں بندہ کاہے دے ڈیرے تے رٹا پوندے۔ کوئی گھوری دا کوئی بندہ۔ ݙیکھݨ۔ اے تاں کنجرا نہیں تھا۔ تماک پینا۔ اے بݨا، اے بݨا۔ نپ کے بݨائے نے چا۔ میݙے علاقے لو میں نہ تاں میں انہاں کول پچھ گھناں۔ گھر دی ٻلی شینہہ ہوندی ہے۔ نپ کے بݨائے نے چا۔ مونڈھے ݙکھدن۔ السلام علیکم۔ خیر ہے، کیا مسئلہ ہے؟ یار، انہوں ٹپاں وݙے لوک، وݙے لوک ہوندن۔ ہاں۔ ݙٹھا تے ایویں انہاں نپ کے بݨائے چا۔ تیکوں؟ جی ہاں۔ کیوں؟ پتہ نہیں، ݙیکھݨ جرم پئے ڳئے، وݙے لوک ایویں ہوندن نا۔ اے ݙاڈھی ڳالھ ہے بھئی بݨائے نے چا۔ لوک میݙا آکھا وی۔ توں کون ہے؟ میں رات 302 دے کیس وچ چھٹ ڳیا۔ اچھا۔ میݙا کوئی نہ ویکھا۔ میں کون؟ تہاݙے ناں تے پتہ کیا؟ ڳالھ ہے جُل کے ہݨ انہاں کوں لمبا پاڑے نے۔ تہاݙا ناں؟ میں ناں پیر ودھا۔ واہ بھائی واہ۔ تیکوں کوئی نہیں، تے انہاں تیکوں مار ݙتا نے، میں نہیں لاڳے۔ جی ہاں۔ بڑی ڳالھ ہے، توں جُل انہاں کوں ݙوہاں سارے کوں لمبا پا ݙے بݨ کے۔ میں ڄاݨاں تے یار، میں جو آندا پیا تیݙے کٹھے نہیں۔ آؤ۔ اے کوئی ڳالھ ہے، واہ بھائی واہ، تیکوں مارے نے میݙے علاقے دے وچ۔ بڑی تماش بینی ہے بھائی۔ توں میݙی سُݨ، توں ونڄ کے سارے کوں لمبا پا۔ اے جا تیکوں مارے نے۔ جی۔ توں جُل اے، واہ بھائی واہ، وݙے بدمعاش ہے۔ لمبا پا ݙے ونڄ کے سارے کوں۔ اٹھ، میݙا سردار بݨیا ودے۔ آ ڳیا میݙا یار۔ رات 302 دے کیس وچ چھٹ ڳیا ہے۔ گھن آ سردار کوں، سردار۔ میں کھڑا، میں کھڑا، میں کھڑا۔ مارا ویسے، کائے دے توں مارا ویسے، ہاں۔ او میݙا یار ہے، لڑوں میݙا۔ سردار سمجھا کے فائدہ کر، سارے کول برداشت نہیں تھی بھائی۔ مرے مارا ویسے، نکل ونڄ توں۔ چتا تھی میں نکل ونڄ توں۔ تک مار نکل۔ نکل، دفع تھی۔ ہاں، نکل نہ ملا۔ تے بھیجا کائے سر؟ بھیڑ بھیڑ والا، نہیں تھیندی۔ اے نہیں، اے توں 302 کر کے آ ڳیا۔ نہیں، اے توں سارے ڈیرے تے لڑاوݨ والا بندہ۔ نہیں، میں کیوں لڑا بھائی؟ میں کوئی نہیں آندا۔ اتنی تد کیویں؟ بھائی، سن تاں ایہو کم تھیسی نا۔ اے والا، یار، آئے سرداری دا ایہو جیہا لحاظ گھر جو بندہ آئے دی۔ ایکوں مل کے کڈھو، ایکوں کڈھو۔ چنتا کیتی کرے، چھوڑا کوئی۔ ہاں، کیڑھی میں کھڑی پر۔ سردار، دربار۔ ساݙے ڈیرے، ساݙے ڈیرے تے تماشا، ساݙے ڈیرے۔ بس چھوڑ، اے چھوڑ، چھوڑ، کل بھی۔ اوئے، مرو، چھوڑو، چھوڑو۔ چھوڑ ݙتے سے۔ سردار تے گولا سردار۔ ہیں؟ کیوں مارے میرے کوں؟ پنگا کیتا ہوسی نا؟